اڙي اهو ڪير آ؟ رئيس بچل خان جي ڳوٺ جو ماڻهو آ. معنيٰ ته رات اهو ئي هتان گذريو آ. اڙي هيڏي اچ. اچان ٿو پر ڀت نه ڦرجو، ٻچن لاء گرهڙو کنيو ٿم. ڀت جا پٽ. اڙي اسان بکيا آهون جو توکان ڀت ڦرينداسين. باقي بابا توهان جو ڪهڙو مون سان ڀت برادري آ. تون رئيس ماڻهو مان مسڪين راڌو. بچل خان جي راڄ جو ماڻهو ئين. اڙي توکي خبر ناهي ته مون بچل جي راڄ جو هتان اچڻ وڃڻ بند ڪري ڇڏيو آ. خير ۾ بچل خان جي ماڻهن مان توکي ڪهڙي تڪليف پهتي آ جو دڳ ٿو روڪين؟ اڙي هن کي ٻڌايوس ته ڪرم خان جي ٻنيء جو دنگ آ، سرڪاري رستو ناهي. اچو ڀلا اچو، ڪيو پورو جهيڙي جو شوق. اڙي وٺوس. ڇڏيوس. اڙي هاڻي ٻڌاء ته رستو ڪنهن جو آ؟ ڪرم خان، پر اها ڏاڍ مڙسي توکي مهانگي پوندي. هن وقت مان اڪيلو آهيان ته مڙئي خير آ. پر آهيان بچل خان جي راڄ جو ماڻهو. اهو به سوچي ڇڏ ته هي تنهنجا مانر پوء تنهنجا ڀر جهلا نه ٿيندا. وڃ، وڃي بچل کي ٻڌاء ته اچي مون سان پلاند ڪري. سوچ ڪرم خان، بچل خان کي ٻڌايم ته پوء تون زمينن تي به نه اچي سگهندين. غريب آهيان تڏهن مون سان جهيڙو ڪيو اٿئي، پر جڏهن وارو مليو نه. پوء گهٽ نه ڪندوسانء مان به. بچل خان کي چئه ته مون سان پلاند ڪري. هل ڙي. اچي وٺ پنهنجو ڪم ڪر. هل. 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 هي ته جهيڙو بچل خان سان ڪرڻ ٿو چاهي. ان جي ڪري سامهون صبر ڪر. ڪيڏانهن ويندو ڪرم خان؟ ايندو ته ڪار ۾ اڪيلو آهي. ايترو بي عزتو اسان به ڪري ٿا سگهونس.